ئەسسالامۇئەلەيكۇم. مەن تۇرپان شەھەر ئۈزۈمچىلىك يېزا باغرى كەنت بىرىنچى گۇرۇپپىدىن نۇسرەتخان قېيۇم بولىمەن. مەن 2016، 10-ئاينىڭكى 20سى مىسىرغا چىققان، بالىلىرىم مىسىردا ئوقۇۋاتقان. مىسىرغا چىقىپ ئىككى قېتىم ئالاقىلىشالدىم. مەن ئايلام ئۈستىدە، كۈيئوغۇل ئاكام ئۈستىدە گۇۋاھلىق بەرمەكچى. ئايلام بىلەن مەن ئىككى قېتىم ئالاقىلاشقاندىن بۇيان، مەن 4 يىل بولۇپ قالدى، ئالاقىلىشالمايۋاتىمەن. مېنىڭ ئايلام بولسا پاتىگۈل قېيۇم. ئايلام 52 ياشقا كىردى. ئايلامنىڭ ھېچقانداق بىر جىنايىتى يوق، ھېچقانداق بىر قانۇنغا خىلاپلىق قىلمىدى. ئايلامنى مەن نېمىشقا كۆرۈشەلمەيمەن، ئۇنى بىلەلمىدىم. مېنىڭ كۈيئوغۇل ئاكام بولسا، مەن چىقىشتىن 2 كۈن بۇرۇن مۇشۇ بىزنىڭ ئۈزۈمچىلىك يېزىلىق پەيسىچورنىڭكى ساقچىلىرى كېلىپ، نوپۇس دەپتىرىنى ئەپ كەتتى. ئاكام نەدە ھازىر؟ كامپىدىمۇ، لاگېردىمۇ، تۈرمىدىمۇ بىلمەيمەن. بۇ ئايلامنىڭ ئۈچ بالىسى بار، ئىككى ئوغۇل، بىر قىز. چوڭى ئابدۇللا نىياز، كىچىكى مۇھەممەد نىياز، قىزى سەئىدە نىياز. ئابدۇللا نىياز 32 ياش كىردى. ئۇنى 2015تە بىر 7-ئاينىڭكى 20سى بىر مۇشۇ نېمىدىن، گۇچۇڭ پەيسىچوردىن كېلىپ ئەچكەتكەن. ئۇنىڭ ھېچقانداق جىنايىتى يوق. ئۇ يەردە 2010دا گۇچۇڭدا ناۋايچىلىق قىلغان بىر ئاي. شۇ جەرياندا بىر ۋىدېئو كۆرۈپسە دېگەن باھانە بىلەن 37 كۈن تۇتۇۋالدى. ئۇنى كېيىن ھېچقانداق جىنايىتىڭ يوقكەن، ئەمدى ۋىدېئو كۆرۈپسە دېگەن باھانە بىلەن قويۇۋەتتى. كىچىكى ئوغلى، ئۇ بولسا 30 ياش كىردى. ئۇنىڭكىمۇ ھېچقانداق بىر ئالاقىسىنى ئالالمايۋاتىمەن. قىزى بولسا سەئىدە نىياز، ئۇ 25 ياش كىردى. بۇ رەسىم سۇۋۇلدى ئايلامنىڭ قىزىنىڭ. بۇ قىزىنىمۇ ھېچقانداق بىر جىنايىتى يوق. بىز ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈنلا بىر بىزگە بۇ زۇلۇم كېلىۋاتامدۇ؟ قاچان توختايدۇ بۇ زۇلۇم؟ ئىنسان ھەقلىرىنىڭكى تەشكىلاتلىرىنىڭكى بىزگە ياردەم قىلىشىنى، بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىنىڭ بىزگە ياردەم قىلىشىنى مەن چىن كۆڭلۈمدىن ئارزۇ قىلىمەن. مېنىڭ ئائىلەمدىكى پۈتۈن ئۇيغۇر خەلقى ئۈچۈن مەن گۇۋاھلىق بېرىۋاتىمەن بۇ يەردە. بۇ قىز بالا مېنىڭ يىراق تۇغقىنىم بولىدۇ. بۇ يىراق تۇغقىنىم تۇرپان شەھەر قىزىل بايراق گۇڭشې بۇتكارىزلىق. بۇ قىزنىڭكى يولدىشىنى 2015تە تۈرمىگە ئەكەتكەن. يە يىل كەسمىدى، ئۈرۈمچىدىن تۇتۇپ كەتكەن، ئۈرۈمچىدە ئولتۇرىدىغان بۇلار. بۇ قىزنىڭكى يولدىشىنى بىر بالا ئوقۇتۇپسە دېگەن بىر باھانە بىلەن ئەپ كەتتى. 150 مىڭ كوي پۇل خەجلەپمۇ ئەچىقالمىدى بۇ قىزنىڭ يولدىشىنى. بۇ يىل كېسىۋاپتىمۇ بىلمەيمەن. بۇ قىزنىڭكى ئاتىسى بولسا ئەخمەت زايىت، ئاپىسى بولسا رابىگۈل ھىدايەتۇللا. بۇ قىزنىڭ بىر ئاكىسى، بىر ئاچىسى بار. ئاكىسىنىمۇ ھېچقانداق بىر باھانە تاپالمىسىمۇ، خىتاي ساقچىلىرى ئېلىشتۇرۇپ، ھەپتە 10 كۈندە بىر ئارام قويمايدۇ. بۇ قىزنىڭكى بىر ئاچىسى بار، ئاچىسىنىڭكى يولدىشى، ئۇنىمۇ 2 يىللىق كېسىپ قويۇپ بەرگەن، ھازىر يەنە يىغىۋەپتۇ دەپ ئاڭلىدىم. ھەم ئۇنى نەدىن نەگىچە مەن بىلالمايمەن. بىز ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈنلا مۇشۇ زۇلۇمنى تارتىۋاتىمىز. بىزنىڭ مۇشۇ تۈركىيە دۆلىتى مۇشۇ خىتايغا بېرىپ تەكشۈرىدىغاننى بىر ئاڭلاشما يېپىۋېتىپتۇ، ئاڭلىسام. مۇشۇ تۈركىيە دۆلىتىدىن مۇشۇ تۇرپان شەھەرگە بېرىپ، مۇشۇ تۇرپان شەھەرنىڭ ئەھۋالى قانچىلىك، بىر بىزنىڭ مۇشۇ گۇۋاھلىق بەرگەن قېرىنداشلىرىمىزنى بىر ئىزدەپ تېپىپ، بىر نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، بىر ئېنىق ئوچۇق بىر ئاڭلاپ بىزگە بىر خەۋىرىنى بەرگەن بولسا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئىنسان ھەقلىرى تەشكىلاتىدىن شۇنى تەلەپ قىلىمەن. بۇ زۇلۇمنى توختىتىپ، بىزنىڭكى قېرىنداشلىرىمىزنى، ئۇ يەردە قالغان ئەقرىبالىرىمىزنى شەرتسىز قويۇپ بېرىدىغانغا بىر خىتاي بىلەن بىر ئاڭلاشما ياپسا ئىكەن دەپ ئويلايمەن، شۇنى تەلەپ قىلىمەن.